هڪڙو هو بادشاهه، بادشاهه پاڻ خدا، ڪنهن زماني جو بادشاهه هو، انهيء جي ڪهاڻي کڻي اسين حاضر ٿيا آهيون پنهنجي وچ ۾. ڪنهن زماني جي ڳالهه آهي، انهيء زماني ۾ ڪهڙو ڪم هڪڙو بادشاهه هو، بادشاهه پاڻ ته خدا آهي، هڪ زمين ٽڪڙي ڪوڙي دنيا جو بادشاهه هوندو. اهي ري ڪهاڻي کڻي اسين اڄ حاضر ٿيا آهيون پنهنجي وچ ۾، نه جيڪو سنڌي آواز ري ڪهاڻي، ڍاٽي ڪي ڀاسا ۾، نه. راڻي هوء هوء بادشاهه ري ڪو هندوري ۾ لڏي ويٺي هوء راڻي هندوري ۾ لڏتي لڏتي وڃي نظر پئي ڪنهن محلات ۾ ڪٿي مالو هجي آکيرو ٺاهيوڙو چڙڪي پئي ٺاهي ٿي آکيرو کپي پئي جڳ واء واء چڙڪي ڪو آکيرو ٺاهي پئي. چڙڪي آکيرو ٺاهه ٿي ٺاهه ٿي منهنجي رب ري قدرت مٿان راڻي ٻيٺي جوئي نگاهه ڏي راڻي جوئي ٻيٺي ٿي. چڙڪي آکيرو ٺاهيو آکيرو ٺاهي مهنا اينڊا ڏناندي. چڙڪي تين اينڊا ڏناندي مٿان ڳچ ٽيم نڪريو ڳچ ٽيم نڪريو اهي ٽيم ري مهنا. ڪهڙو ڪم هويا چڙڪي ترن ٻچا ڪڍياندي ٻچا مٿي ٻيٺي خاصو ڏينهن 15 ڏينهن وارا ٻچا ٿيا مٿان چڙڪي مريگي. جڳ واھ واھ. چڙڪي مريگي مٿان چڙيو. گچ ٽيم گذاريان ته وقت گذريو ٿوڙو گهڻو مٿان چڙيي ڪهڙو ڪم ڪريان ته ڪو ٻيجي چڙڪي لي آئي اهي آکيري ۾ ڇڏيان ته. اهي چڙڪي مئنا ٻچا ترن هنڌا جيڪو اهي چڙڪي ڪهڙو ڪم ڪريان ٿي اها ٻچا نه کڻي هڪ ڪو ڪري اڇلي ٻاهر يا فرش مٿي کرين ٻچا ختم ٿيا ترني. راڻي ٻيٺي آخر سمو جوئي ته راڻي نه وڏو افسوس ٿيو ڪيندي مان جي رب جي قدرت جيڪڏهن ٻاپ ۾ ڪهڙي طاقت ٻچا نه پاري وڏا ڪري ماء ڀلا ڪهڙي هئي ته ماء ٻچا پاري وڏا ڪرسي ٻيجو مڙس ڪونه ڌاري ني. مٿان ٻلي مان جي رب ري قدرت ٿي وقت ٿورو گهڻو گذريو. راڻي ڪهڙو ڪم ڪريان ٿي راڻي ڪيان ٿي ڏي خبر چار. منا هڪ بادشاهه نه منگايندي يڪدم بادشاهه آيو گهري هاڻي پڪو بادشاهه نه ڪيندي بادشاهه سلامت ڏي خبر چار هون جيڪڏهن مران مين ڪن ترن ٻچا ۽ ترن ڇوڪرا ۽ مان جا تون جيڪڏهن سادي نه ڪرتو ۽ ته بات ڪر سادي منا وچن ڏي هون مران ته تون سادي مان ڪرين مٿان منهنجي رب ري قدرت سڀاڻي موت آء تون اسوري ٻيجي سادي ڪرين. متان مان جا ٻچا نه ڏک پئي ڪو تڳڙي نه ڪڍي راڻي ايء ڪيندي. هون تنهن سان واعدو ڪران ٿي، تون جيڪڏهن مين سان ماند مري ويو ته هون ٻيجو مڙس ڪونهي ڌاران ني مان جو وقت گذارو جيئن تئين يا ٻچا مٿي ڪري ٻيٺي راس. جڳ واھ واھ، جڙيو جي، مٺو کير پي. بادشاهه اهي جا گهر ۾ نه ايء نه واعدو وچن ڏناند. مٿان مان جي رب ري قدرت ٿي گهڻو ٿورو وقت گذريو مٿان راڻي ويچاري گذاريگي. راڻي گذاريگي ٿورو گهڻو وقت نڪريو بادشاهه بٽ کاتو کاتو ماڻهو هاڻي تري کڻيو. اڄ ڪالهه زمانو وڏو ظالم ۽ ماڻهو دنيا ۾ نه ڪيئي انيڪ ۽ ڪيئي ڀلائي رو ڀلو ڪرين ڪيئي برائيان مٿي اتريوڙا آهن ته براين ڪرڻ وارا ڪيئي هزارين هندا. ڪوئي ڀلو ڪاتو ته ڪوئي ڪاتا ڀئي برائي ۾ ته اترڻ وارا ته ڪيئي انيڪ ماڙهو هندا. وقت گذريو ٿورو گهڻو متان بادشاهه نه ڪيندا تون اڃا جوان ٻيٺو آهين راڻي گذاري گيئي تون ته آجي ٻيجي نڪاح ڪر. بادشاهه ٻيلي وزير ڏانهن موڪلياندي ٻيجي نڪاح ڪرياندي. راڻي هيڪي ويٺي هئي، شرط اهڙو لکياندي ڪيندي بادشاهه هئي ڪنوارو. پرڻيوڙو بادشاهه هيو ته آئون ڪونهي شادي ڪراندني ڪيندا ڪنوارو بادشاهه اهي ڪيندا اسان جو بادشاهه ڪنوارو ڪونهي پرڻيوڙو اترن ٻار به ائين ڪنهي. اي ويلي اهي جا گهر ۾ نه آء بادشاهه نه بات ڪريان ته وزير ڪيان ته راڻي رو سر ته ڪيدي ڪنوارو بادشاهه هيو ته بيهان ڪرس ني تاڻي ڪران ڪونهي. جڳ واھ واھ. وزير نه ڪيان ته تون ڪا ڪي بادشاهه ڪنوارو آهي پرنيڙو آهي ئي ڪونهي. ته ڪيان ته ترن تاء جا ٻچا ٻيٺا آهين اي ايان نه ڪيان ته النگ محلات ٺاهي ڏيان ٿو ايان نه ڪيان ته ڀلا. اوهين مان جي محلات ري مين اڄ ۾ آئنده پڳ متان ڏيا، مان جو پٽ مان سڏايا، جيڪڏهن سڏايا تان ڦاسي چاڙهي ڇڏس. متان اهي بادشاهه نا ڇوڪري ڪيو ڇوڪران ڪياندا ڀئي هڪ ننڍو جيڪو ڇٽي لکڻو هوندو 36 لکڻ هندا مهينا ماڻهو عقل وارو ڇوڪرو هوندو ٻي ته صفا مياري گار هندا پيا ڌوڻا هڻندا هيڪ وري 32 لکڻو ڇوڪرو هوندو جيڪي ڪياندا سه سڀاڻي جڏهن پي ولا بيان ڪري آيو ته اسان نه مارائي ڇڏ سه پرائي راڻي ري ڪهڻ مت اوهين مهرباني ڪري ايئرو گهر ڇڏو بادشاهي واپا نا ڏسو ٽو ڏي هڪلي ڇڏيان. ايئن ٻيلي نئين بادشاهي ري مهينا ڪو علي کي النگي کي محلات ٺاهي نه جي ڪنهن ۾ رهين کاڌو پيتو اٿي جام. اي ٻيلي راندين رمي ويٺا راند رمتا رمتا مٿا خدا ري قدرت ٿي ٿوڙا گهڻا ڏينهن گذريا. ٿوڙو گهڻو وقت گذريو مٿان ايئي روڪي ٿيو ڪي راڻي رو جيڪو ايئي ڇوڪرانگن ڪو پتنگ هئي راند ڪرڻ واسطي. راند رمڻ نه واسطي ڇوڪرانگ ني ڪوئي پتنگ هندو يا ڪو فٽبال هندي اهو اڏي آڻي راڻي ري محلات ۾ کريئي. راڻي ري محلات ۾ کريئي ته ني ڇوڪران ڪياندا ڀئي باپ ري بادشاهي ۾ آپان نه منع ڪريوڙي ني ڪي اسان جي مان جي محلات ري مئي پڳ مان ڏيائون ڦاسي چاڙهي ني تڻي جيتي گڏهه ري پيٽ ۾ سيڙائي ڇڏس. ڪياندا آپي ڦٽي ڪرو اهي فٽبال نه بندوق گهڻو اهي ري گهر نه آپڻي زندگي آپي سوري سيڙا ني تاڻي. بادشاهه ڏسو ٽوڏي روانا ڪري ڇڏس. جڳ واهه واهه. ڇوڪري ٻيلي. ننڍي مٿان احساس ڪريان ٿا وڏو جو آهي اهي سمو اهو جو آهي وري اهي ننڍي سمو اهي نه ڪيان ٿا تون جا باپ وري ڪين پي ڇوڪرا نه ماراس ائين ڪيان ٿا ڀئي بات ڇڏي ويو باپ ماراس ڀئي مت جائو. اهي نه ٻيلي ميليانا هو جاء اٿ پڳو، راڻي ري نظر پئي ته راڻي اهي مٿان عاشق ٿي پئي. اي ٻيلي هٿ ڇڏائي جئين ڪري ڀڳو، راڻي اونڌو مچو ناکياندي. وري ملسان اڳلي ڪهاڻي ۾ نه.